وهو سريع الحساب. وهو سريع الحساب. ربين كأن نما قرنو يرو تكت يرو قبابو في ست أغرتني كفار قرتي مشركة قرتي ما في قرتي ولنقه سبحانه إسلام اللي أغرتني قرتي ولنقه ربين كأن سبحانه. وقد مكر الذين من قبلهم. جازي المحسن بإحسانه أبا تلتو درجة تلتو إساني دردفة غلطة إساني قلت جنة سنة والسيئة بإساءته نما بدي درجة بدي إساءة دردفة ربين كأن أغرتني إساءة ولا جهنم إساءة نما أكلت ربين كأن أبا أكلت. وقد مكر الذين من قبلهم. وقد مكر الذين من قبلهم. كفار أغرتني كفار أما قريش درا مشرك قريش درا أنبيوتا أغرتني نبي محمد دور حديث ملا هدود أهلي شوفتا هدود أويت وما قلتم من ذنبهم سبحان الله. فلله المكر جميعا. يا جتون هما suni homaa miti jechuun Muhammadin agartanii san barsiisaa jira. Uummanni agartanii tanaan dura hedduu ambiyoota duratti agartanii tooftaa adda addaa yaadanii homa tokko hin dandeenye. Falillaahi al-makr. Malli isaan itti yaadan sunu kan Rabbiitti Rabbi tuqume isumaayyuu Rabbi tuqume manusanu isaan Rabbi tuqume barbaadu harkaa balleessa Rabbiin kenna. Mala isaan harkaa balleesse balaa ofii itti buusa jechuudha yookaan immoo falillaahi al-makr jechuun falillaahi khayru makriin. ربي فقرتني توفتا إذا يادن كان قلت بك ربي كنا سبحانه توفتا إذا يادن كان قلت كإساني جابوا بك ربي كنا ما في إساني جابوا بك ربي كنا سبحانه قافتك ما كان إذا يادن كان أين أمي ولله ربي ترد ما تقول سبحانه أركتك أبودا لا وان إسان قبيسان أقرتني إسان بلسوا قبيسان ربي أركتك أبودا لا كنوا إسان تقومي إسان وافدني يوكا أمو كسان جاب ربين كنا خاقب يجو. يعلم ما تكسب كل نفس. يعلم نبيك ربين كنا وان دليل يوكا وان جرأيت لبو مرتي خير في شر اللي أدى أدام به ويجازيها من دائسي كفر ربين كنا سبحان الله دلقا إسي رت أتيو خير اللي دليل نو خير ما والبينة يو تبلا سر ربك ربي شر فلله الناس كفروا تا ربك كنا سبحان الله. وسيعلم الكفار لمن عقبى الدار. كان بيكم جراتا والرب كفرن ها لمن عقبى الدار نما تاتف بودن فرفمت بودن كان دغنا فرفمت خطات انه اكتات كان بيكم جرا اسلام اكتات سبحان الله. الإسلام توتا أكتئ كنا بيكن أم سلا أم بيكن كنا بيكن جرا سبحان الله. إنسان بودن فهمتم كين هي الدنيا خلقت كنا بيكن جرا أبا بودن فهمتم تاتي بودن سum بودن عند الدنيا إنسان سني عند الجنة بودن فهمتم يا رب رسول الله. ويقول الذين كفروا لست مرسلا. ويقول الذين كفروا. ويقول الذين كفروا أكل أنا ولد بنت كفرنا مسلمون مرتم من كفار توتا محمد يا محمد أتنتان إرجما متيت لست مرسلا من عند الله إرجما رب بلا غير ما تتاتمت ربي يومنا ما أبيسير ورا أغلتني نبوة نبي محمد كاب ورا إرجاء نبي محمد كاب تأكني. قل كفى بالله شهيدا بيني. جدي يا نبي محمد يوجر أكسن جدا أتلي أكنا جدي. كفى بالله. كفى بالله. هنجها أغلتني. كما رجعنا تهوتي يعني إرجما تهو نبي ربي تهو ربنا بيع بعدين تناكرتني زائدا لو كان مقحم جانيني تأدبا لكلام الله تعالى. Sun qahm jechuun maanaan agartanii zaa'id jechuun maanaan qabdu jechuudha. Wakafa Allahu jechuudha. Rabbiin kiyya gaha naaf. Ani ergamaa ta'uu irratti naa raguuf Rabbi naa gaha. Biraa hin barbaadu. بيني وبينكم. Jidduu kiyyaa fi jidduu keessanitti agartanii murteessan Rabbii tokkicha ragama ragaa naa ta'u fahu ya'lamu sihhata risaalatii. Ergaan tiyya ergaa dhugaa ta'u an dhugaa dubbatu da'waan tiyya tuni agartanii ta isin yaamu tun da'waa dhugaa ta'u soba keessan agartanii soba ta'u ragaa bayu Rabbi naa gahaadha karas bakka. Rabbi hin beeka maa godha. Isin waan feetan akka jettan nakaada akka jettanii agartanii nabiyyummaa tana inkaara godha. Hasbiya Allah shaahidan. Rabbiin kiyya naa gahaa agartanii naa raguuf agartanii nabiyyummaa tiyya risaala ergaa tiyya tana. ومن عنده علم الكتاب. ومن عنده علم الكتاب. أما اللي نمني بكمسي كتاب إنجيل في توراة في زبوري إذا برجو جل كلنا رب وري بكم سخنات مال في جنان نبي محمد نبينا كان هندفا ربي أغرتني كتابا دبرتكيسة دبتي وام دبرسي وري كتابا سنبيكم نارك كأك عبد الله بن سلام فاجأ كأك عبد الله بن سلام فاجأ كأك أغرتني نجاشي فا نصارى كأك سمر فاجي فا كان الرب أغرتني إسلام وهنجر آينتني أغرتني مكية مكة تبوتي آينتني عبد الله بن سلام أمنتني إسا مدينة إيستي أغرتني أنا مفسر من عنده علم الكتاب كذا فسروا عند داما يوزن إنه متان إساته كافرة يعني تفسير كان قبل كان فسر الجبي إلا أغرتني سألا من عنده علم الكتاب كذا نما أغرتني توراة بيكم نما إنجيل بيكم نما زبور بيكم مرة اتفقوا تجاري عبد الله مثلا بيتشاو سلطان نما إسابيكم نما كتابة كان بيكم مرة اتفقوا تجاري من عنده علم الكتاب نما كتابة كان كتابة إسدورة بي ها نمني بيكم سي أغرتني توراة بيجي نمني أغرتني توراة بيكم سي إنجيل بيجي نارجا جتشورا أنا مفسرته الرجاء إتراد أكا أما الجنة أكا نتقف. بسم الله. يوكا أمو من عنده علم الكتاب كان. إسلام مبونا كتابة كان اللي قرآن قولت والرما أغرتني قرآن كانت أماني بان. ورا القرآن كانت أماني. ورا القرآن كانت أماني. ورا القرآن كانت أماني نارا كريج. لو زين نرغبات. قابل مراني ومن عنده علم الكتاب الآن. مسلم. مسلم توت مجد. كتاب له مراني ما. قرآن. قرآن جناني. قرآن جناني. ها؟ من عنده علم الكتاب أكاس جناني. والرجالين قالتني ومن عنده علم الكتاب مما ربي ما ومن عنده علم الكتاب من عنده ربي كدراه توكيد ما في والرجال كان فسروا له هنجا إني واجب الله شريك له وكفى شهيدا بيني وبينكم من عنده علم الكتاب السماوية وهم من أسلم من أهل الكتاب أو من أسلم من أهل الكتابين ور إسلام ور التوراة في الإنجيل التوراة في الإنجيل عبد الله بن سلام وكعب الأحبار وسلمان الفارسي وتميم الداري. وآصف بن برخيا كان فابانا جاء ونمو دبيري في أهمت وأكرتني اعتراض سنة. وكل من كان عالما بالتوراة والإنجيل علم فكل من كان عالما بالتوراة والإنجيل علم أن محمدا مرسل. نمني توراة في إنجيل بيت نبي محمد نبيته من بيت خلاص. أن محمدا مرسل من عند الله تعالى جتشو من بيت كنافو هو يقول سنت الرجال هو يقول. وقد كان المشركون من العرب يسألون أهل الكتاب ويرجعون إليهم. نما يوم مشركون أغرتني والعرب كن جرى قافت مي محمد يقول أكم كتابك كيسا كيس إلى كي قافتي فأرشده الله سبحانه بهذه الآيات إلى أن أهل الكتاب يعلمون ذلك. ربي أغرتني اتفاق وري على كتاب وري توراة كنمي وري زبور كنمي كوني هم بيكا رسالة محمد هم بيكا يجو ربي كن أكيد. وقيل المراد بالكتاب القرآن من عنده علم منه هم المسلمون. سنتو وري أغرتني قرآن بيك كتاب القرآن فسره. وقيل المراد من عنده علم اللوح المحفوظ وليه رب مايو من عنده علم اللوح المحفوظ نمني أغرتني بكم سي اللوح المحفوظ بدجل ربي تقشر الله سبحانه وتعالى. نما أيو أغرتني الشيخ الزجاج كان في لتين ورب الدبسو لأن الأشباه أن الله لا يستشهد على خلقه بغيره لا يستشهد على خلقه بغيره. ربي أغرتني وأمر وتن أغرتني مخلوق في أنه هو يعني كانت وجرا خلاص التفسير كان رجال.